دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا باشچىلىقىدىكى بىر ھەيئەت لاتىن ئامېرىكىسىدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى تونۇشتۇرۇش پائالىيەتلىرىنى داۋاملاشتۇرماقتا. ھەيئەت ئارگېنتىنا زىيارىتىدىن كېيىن بىرازىلىيەگە كەلگەن بولۇپ، بىرازىلىيەنىڭ ئەڭ نوپۇزلۇق ۋە ئەڭ چوڭ مەتبۇئاتلىرىدىن سان پاولو خەۋەرلىرى گېزىتى 27-ماي كۈنى بىرازىلىيەدە زىيارەتتە بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى بىلەن ئۆتكۈزگەن ئۇيغۇر رەھبىرى خىتاينىڭ ئاسسىمىلياتسىيە سىياسىتى شى جىنپىڭ دەۋرىگە كەلگەندە ئىرقىي قىرغىنچىلىققا ئايلاندى ماۋزۇلۇق چوڭ ھەجىملىك زىيارەت خاتىرىسىنى ئېلان قىلغان. فرانسىيە يۇقىرى پارلامېنتىدا يېشىللار پارتىيىسىنىڭ غوللۇق ئەزالىرىدىن پارلامېنت ئەزاسى مېلانى ۋوگېل ۋە گويلامى گونتار تەرىپىدىن بۇ يىل 6-يانۋار پارلامېنتقا سۇنۇلغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە چېتىشلىق مەھسۇلاتلارنى چەكلەش قارار لايىھىسى 1-ئىيۇن كۈنى مۇزاكىرىگە قويۇلغان ۋە بېلەت تاشلانغان. مەزكۇر قارار لايىھىسى بېلەت تاشلاشقا قاتناشقان 144 ئاۋازنىڭ تولۇق قوللىشى بىلەن ماقۇللۇقتىن ئۆتكەن. مەزكۇر قارار لايىھىسىدە فرانسىيە ۋە ياۋروپا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى ئارقىلىق ئىشلەپچىقىرىلغان كىيىم-كېچەك، ماشىنا ۋە باشقا مەھسۇلاتلارنىڭ ئىستېمال قىلىنماسلىقىغا كاپالەتلىك قىلىنىشى كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلغان. 3 يىلدىن كېيىن خىتايغا زىيارەتكە كەلگەن تېسلا شىركىتىنىڭ باش ئىجرائىيە ئەمەلدارى ئېلون ماسك خىتاي ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكەن ۋە بۇ يەردىكى زاۋۇتلىرىنى زىيارەت قىلغان. ۋاشىنگتونغا جايلاشقان ئۇيغۇر ھەرىكىتى ماسكقا چاقىرىق قىلىپ، ئۇيغۇرلارنىڭ قۇللۇق ئەمگىكىدىن پايدىلىنىشنى توختىتىشنى تەلەپ قىلدى. شېففىلد خاللام ئۇنىۋېرسىتېتى يېقىنقى دوكلاتىدا تەكىتلىگىنىدەك، تەمىنلەش زەنجىرىدە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى مەۋجۇت بولغان تېسلانىڭ خىتايدا داۋاملىق كېڭىيىشى كىشىنى ئەندىشىگە سالىدىغان سىگنالنى كۆرسىتىپ بېرىدۇ. ئۇيغۇر ھەرىكىتى تېسلادىن دەرھال تەدبىر قوللىنىپ، ئۇيغۇر قىرغىنچىلىقىدىكى بۇ شېرىكلىكنى توختىتىشنى تەلەپ قىلدى. خىتاي كومپارتىيىسىنىڭ باش سېكرېتارى شى جىنپىڭ 5-ئاينىڭ 30-كۈنى خىتاي دۆلەت خەۋپسىزلىكى يىغىنىغا قاتناشقان ئەمەلدارلارغا خىتاينىڭ ئىچكى ۋە تاشقى تەھدىتكە ئۇچراۋاتقانلىقىنى، خىتاينىڭ خەۋپسىزلىكىنى نەزەردە تۇتۇپ، ئەڭ يامان ئەھۋالغا تەييارلىق قىلىش كېرەكلىكىنى ئېيتقان. تەھلىل قىلىنىشىچە، شى جىنپىڭنىڭ دۆلەت ئىچىدىكى تەھدىت دېگىنى خىتاينىڭ چۆكۈۋاتقان ئىقتىسادى، دۆلەت سىرتىدىكى تەھدىت دېگىنى خىتاي ئۆزى پەيدا قىلغان خەلقئارا دۈشمەنلىك ۋە ئامېرىكا باشچىلىقىدىكى دېموكراتىك دۆلەتلەرنىڭ خىتاينى قىسماققا ئېلىشى ئىكەن. تۈرك تېلېگراف شىركىتى خىتاي ئىمپورت ئېكسپورت بانكىسى بىلەن 80 مىليون ياۋرو ئۇزۇن مۇددەتلىك قەرز كېلىشىمى ئىمزالىدى. تۈرك تېلېگراف شىركىتىنىڭ ئاشكارىلاش سۇپىسىدا ئېلان قىلىنغان باياناتىدا، تۈرك تېلېگراف شىركىتى بولۇش سۈپىتى بىلەن گۇرۇھىمىزنىڭ مەبلىغى، ئىستراتېگىيەلىك تەرەققىيات پىلانىغا ئاساسەن، شىركىتىمىز خىتاينىڭ ئېكسپورت ئىمپورت بانكىسى بىلەن مەبلەغ يۈرۈشتۈرۈش ئۈچۈن سىنوس سۇغۇرتا دائىرىسىدە 80 مىليون ياۋرو ئۇزۇن مۇددەتلىك قەرز كېلىشىمى ئىمزالاندى، دېيىلگەن. ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى ئەڭ مۇھىم بىخەتەرلىك مۇنبىرى بولغان شاڭرى-لا دىيالوگىغا قاتنىشىش ئۈچۈن سىنگاپورغا كەلگەن خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ تەيۋەن بىلەن بىرلىككە كېلىش ئۈچۈن قورال كۈچى ئىشلىتىشنى چەتكە قاقمايمىز، دېدى.